بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. آمين. بۈگۈنكى دەرسىمىز 52-سۈرە. تۇر سۈرىسى. تۇر. تۇر ھەممىمىزگە مەلۇم. مۇسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ئىلاھىي ۋەھىينىڭ دوستىخانىنى سالغان مۇقەددەس بىر ئورۇندۇر. إنك بالواد المقدس طوى. مۇسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ئاللا، سەن ئەڭ مۇقەددەس تۇۋا جىلغىسىدۇرسەن دېگەن تۇۋا، تۇر، تاغ ياكى جىلغا مەنىسىدىكى ئورۇن شۇ. دېمەككى، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا مۇسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىلەن ئۆزئارا مۇخاتەپ، دىيالوگ، سۆزلىشىش پائالىيىتىنى قانات يايدۇرغان مۇقەددەس ئورۇن. بۇ مەنادىن ئېلىپ ئېيتقاندا، تۇر تېغىنىڭ مۇقەددەسلىكى ئىلاھىي ۋەھىيدىن كەلگەندۇر. ئەگەر ئىلاھىي ۋەھىي بىر تاغدا نازىل بولغىنىدا، ئۇ تاغنى مۇقەددەس قىلغان بولسا، ئەگەر ئۇ ۋەھىي بىر ئىنسانغا نازىل بولغاندا، ئۇ ئىنسان مۇقەددەستۇر. دېمەككى، ئىلاھىي ۋەھىي كىمگە، قەيەردە، نەگە نازىل بولسا، ئۇ جاينى مۇقەددەس قىلىدۇ دېگەن گەپ. ئۇنىڭ ئۈچۈن مۇئمىننىڭ جېنى، مېلى، يۈز-ئابرىيى مۇقەددەستۇر. نېمە ئۈچۈن؟ مۇئمىن دېمەك، ئىلاھىي ۋەھىينىڭ ئۇنىڭ قەلبىگە نازىل بولغان بىر ئىنسان ۋە ئۇنى ئۆگەنگەن، بىلگەن، ئۇنىڭغا ئەمەل قىلغان بىر ئىنسان بولغانلىقى ئۈچۈن، بىر مۇئمىن مۇقەددەستۇر. مۇئمىننىڭ يۈز-ئابرىيى، جېنى، مېلى، ھەتتاكى مۇقەددەس ئورۇن بولغان بەيتۇللاھتىن مۇقەددەستۇر. مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ تىلى بىلەن ئېلىپ ئېيتقاندا. مۇھەممەد ئەلەيھىسسالام بەيتۇللاھقا قاراپ تۇرۇپ دېگۈلۈككى، ئەي ئاللاھنىڭ ئۆيى بولغان مەككە، بەيتۇللاھ، سەن يەر شارىدا ئەڭ مۇقەددەس ئورۇندۇرسەن. ئەمما بىر مۇئمىننىڭ يۈز-ئابرىيى، جېنى، مېلى سەندىنمۇ مۇقەددەستۇر. بۇنىڭغا رەغمەن، ئەپسۇس، مۇسۇلمانلار ھەرەمگە بارغاندىن كېيىن بەيتۇللانى تاۋاپ قىلىمەن دەپ، سۈننەت بولغان قارا تاشنى سۆيىمەن دەپ، بىرسى-بىرسىنىڭ ئۈستىگە دەسسىمەكتە، يەنجىمەكتە. بۇ قانداق دىن، قانداق ئىبادەت؟ يەنى جاھالەتنىڭ ئىبادىتى دەيمىزمۇ؟ جاھىلنىڭ ئىبادىتى دەيمىزمۇ؟ نېمە دەيمىز؟ نېمە ئۈچۈن بەيتۇللاھتىن ئىنسان مۇقەددەس، مۇئمىن مۇقەددەس دېگەندە، چۈنكى بەيتۇللاھ ھەزرىتى ئىبراھىمنىڭ ئەمگىكىدۇر. مۇئمىن، مۇسۇلمان بولسا، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ئەمگىكىدۇر. بۇ ئىككىسى ئوتتۇرىسىدا خالىق ۋە مەخلۇق ئوتتۇرىسىدىكى پەرق مەۋجۇتتۇر. راھمان، رەھىم بولغان ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ئىسمى بىلەن سۈرىنىڭ ئۆزىگە كىرىمىز. ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا قۇرئانى كەرىمنى، قۇرئاندىن ئىبارەت ئىلاھىي ۋەھىينى قەلبىمىزگە نازىل قىلسۇنكى، قەلبىمىزگە بۇ نۇزۇل ئالدىن قىلىپ مەقبۇل ئەتسۇنكى، بىز ئىنسانلارنىڭ مۇقەددىسى، بەيتۇللادىن مۇقەددەس بولغان مۇئمىن، مۇۋەھھىدلەردىن بولغايمىز. بسم الله الرحمن الرحيم. والطور وكتاب مسطور في رق منشور والبيت المعمور والسقف المرفوع والبحر المسجور إن عذاب ربك لواقع ما له من دافع. مۇقەددەس تور تاغى بىلەن قەسەم، يېزىلغان مەكتۇپلار بىلەن قەسەم. بۇ نەگە يېزىلغان دېسە، تارقالغان ۋاراقچىلارغا. ۋە بەيتىل مەمۇر بىلەن قەسەم، بۇلارنىڭ ھەممىسى سىزگە شاھىت بولسۇن، ئەي ئىنسانلار. ئۈستۈن قىلىنغان سامالار بىلەن قەسەم، سەقف، والسماء سقفا محفوظا وهم عن آياتها معرضون. قىزىتىلغان، قاينىتىلغان دېڭىز، دەريالار بىلەن قەسەم. بۇلارنىڭ ھەممىسى شاھىت بولسۇنكى، سېنىڭ رەببىڭنىڭ ئازابى ئىنسانىيەت دۇنياسىنى ئۆزىنىڭ رەھمىتىدىن مەھرۇم قويۇشى ئەلۋەتتە ۋەقە بولغۇچىدۇر. ئازاب، مەھرۇم قالماق، ئۇزاق قالماق دېگەن مەنىدە. ئازاب، ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانىڭ جامالىدىن، ئاللاھنىڭ رازى رىزاسىدىن، ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانىڭ مۇھەببىتىدىن، مېھىر شەپقىتىدىن مەھرۇم قېلىشتىن بۈيۈك ئازاب يوقتۇر. ما له من دافع. ئۇ ئاللاھتىن، ئۇ ئازاب بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە بىر مۇداپىئە قىلغۇچى، ئۆزىنى ئېلىپ قالغۇچى ياكى قۇتقازغۇچى يوقتۇر. ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانىڭ سۆزى، الطور دېگىنى، والجبل الذي يدعى الطور، والطور سيناء تنبت بالدهن وصبغ للآكلين دېگەندىكى تاغ، تور سەينا. والتين والزيتون وطور سينين وهذا البلد الأمين. ئۇ يەردىكىمۇ ئاشۇ تاغ شۇ. مەن بۇنى ئۆز شاھىتلىرى بىلەن تورنىڭ مەناسىنى بايان قىلدىم. بۇ ماۋزۇدىكى تالاش-تارتىشلارنىڭ ھەممىسىنى ئۆتكەنكى دەرسلىرىمدە دېدى. شۇنداق بولغانلىقى ئۈچۈن مەن بۇنى قايتىلاشتىن ھاجەت كۆرمىدىم بۇ يەردە، دەيدۇ ئاپتور. مەنمۇ شۇنداق دەيمەن. مۇجاھىدتىن ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانىڭ سۆزى توغرىسىدا، والطور دېگىنى الجبل بالسريانية. تور دېگەن سۆز ئەرەب تىلى ئەمەس، سۇريانى تىلى بولۇپ، بۇ جەبەل، تاغ دېگەن بولىدۇ، دەيدۇ. ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانىڭ سۆزى، وكتاب مسطور دېگىنى، وكتاب مكتوب دېگەن بولدى. يېزىلغان مەكتۇپ بىلەن قەسەم، ئۇلار سىلەرگە شاھىت بولسۇن. مانا بۇنىڭدىن رۇبە دېگەن شائىرنىڭ سۆزى، إني وآيات سطرن سطرا دېگەن سۆز. مەن ۋە ئايەتلەر سەترلەرگە يېزىلغان توق دېگەن سۆزى. سطرن سطرا دېگىنى مەستۇر، ساتىر، سەتەرە يەستۇرۇ سەترەن، ساتىرۇن مەستۇرۇندىن مەكتۇب يازغان مەنىدە. بىزمۇ كىتابلارنىڭ سەتىرلىرىدە دەيمىزغۇ، سەتر دېگەن يېزىلغان قۇر، كەلىمە، جۈملىلەرنى كۆرسىتىدۇ. يەنە مۇجاھىدتىن ئاللا تائالانىڭ سۆزى توغرىسىدا ۋەكىتابىن مەستۇر دېگىنى سۇھۇف، سەھىپىلەر دېگەن مەنىسىدە. قەتادىدىن ۋەكىتابىن مەستۇر دېگىنى مەستۇر، ئەل مەكتۇب مەنىسىدە. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ سۆزى فى رەققىن مەنشۇر دېگىنى ۋەرەقىن مەنشۇر دېگەن بولىدۇ. بۇ مەستۇرنىڭ سىلىسى دەيدۇ. نېمىگە يېزىلغان؟ يېزىلغان كىتاب بىلەن قەسەمكى، ئۇ تارقىتىلغان، تارالغان، نەشر قىلىنغان بىر ئەۋراقچىلارنىڭ ئىچىدە. مەنشۇر، ناشىر، نەشەرە يەنشۇرۇ نەشرەن. بىز نەشرىيات دەيمىز، يەنى كىتابلارنىڭ بېسىلىشى، تارقىلىشى. بەلكى مەنشۇر، بىزدىكى ئاشۇ نەشرىيات، شۇ مەنشۇر، نەشەرەدىن كەلگەن. فى رەققىن مەنشۇر دېگىنى ئۇ كىتاب. مۇجاھىدتىن رەق توغرىسىدا ئەر-رەق ئەس-سەھىفە دېگەن بولدى. ئاللا تائالانىڭ سۆزى ۋەلبەيتىل مەئمۇر دېگىنى دەيدۇ. ۋەلبەيتۇللەزى يەئمۇرۇ بىكەسرەتى غاشىيەتىھى ۋەھۇۋە بەيتۇن فىما زۇكىرە فىسسەمائى بىھىيالىل كەئبەتى مىنەل ئەرضى. شۇنداق بولسا، ئاللا تائالا بەيتۇل مەئمۇر بىلەن قەسەم دېدى. بۇ نېمە دېسە، ئۇ بىر ئۆيكى، ئېنى ئۆمرە قىلىدىغان، ئېنى زىيارەت قىلىدىغانلارنىڭ كۆپلۈكى بىلەن مەشھۇر بولغان بىر ئۆي. بۇ ئاسماندىكى ئۆي دەل زېمىننىڭ كەبىسىنىڭ ئۈستىگە جايلاشقان. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئىنسانىيەت دۇنياسىنىڭ تاۋاپى ئۈچۈن مەركەز قىلغان بەيتۇللاھنى ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ قولى بىلەن تەمىر قىلغان بولسا، مالائىكىلەرنىڭ تاۋاپى ۋە زىيارىتى ئۈچۈن بەيتۇل مەئمۇرنى ئۇنىڭ ئۈستىگە تەمىر قىلدۇرغان مالائىكىلەر تەرىپىدىن دەيدۇ. ئېنىڭغا ھەر كۈنى 70 مىڭ مالائىكە كىرىدۇ. بىر كىرگىنى ئىككىنچى قېتىم ئۇنىڭغا كىرمەيدۇ، دەپ مۇنداق دېدى، دەيدۇ مۇپەسسىر. يەنە مالىك ئىبنى سەسە دېگەن بىر كىشىدىن، بىر ئادەم ئۆزىنىڭ خەلقىدىن دېدىكى، ئۇنىڭ مالىك ئىبنى سەسە دېگەن خەلقىدىن. دېدى ئاللاھنىڭ پەيغەمبىرى مۇھەممەد ئەلەيھىسسالام، رفع إلي البيت المعمور، فقلت يا جبريل ما هذا؟ قال البيت المعمور يدخله كل يوم 70,000 ملك، إذا خرجوا منه لم يعودوا آخر ما عليهم. مېنى بەيتۇل مەمۇرغا ئۆرلىتىلگەندە، جىبرىئىل ئەلەيھىسسالامغا مەن دېدىمكى، بۇ نېمە دېسەم، دېدى جىبرىئىل، بۇ بولسا بەيتۇل مەمۇردۇر. ئېنىڭغا 70 مىڭ مالائىكە كىرىدۇ ھەر كۈنى. بۇ مالائىكىلەر بىر كىرگىنى ئىككىنچى قېتىم ئۇ يەرگە كىرمەيدۇ. مانا مۇشۇنداق داۋاملىشىدۇ بۇ قىيامەتكە قەدەر، دېدى، دەيدۇ. يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن بۆلەك يوللار بىلەن مۇنداق بىر رىۋايەت مەۋجۇت. ئەلى رەزىياللاھۇ ئەنھۇغا ئۇرۇشۇپ، خالىد ئىبنى ئەرئەرە دېگىنى دېدىكى، مەل بەيتۇل مەمۇر دېدى ئەلىدىن. بەيتۇل مەمۇر دېگەن نېمە دېگەندە دېدى، ئۇ دېگەن بولسا ئاسماندىكى بىر ئۆي دېيىلىدۇ، ئۇنىڭغا باراھ دېيىلىدۇ. بارىھە، زىيارەتگاھ. ئۇ كەبىنىڭ ئوخشىشىدا ياسالغان، كەبىنىڭ ئۇدۇلىدا، كەبىنىڭ ئۈستىدە. ئاللاھ تائالا يەر شارىدا بەيتۇللانى قانداق ھارام قىلغان بولسا، زېمىندا، ئاسماندا بۇنى ئاشۇنداق ھارام قىلغىلىق. ھارام، يەنى زۇلۇم قىلىش، گۇناھ مەسىيەت قىلىش ھۆرمىتىگە ئىگە، ھارام دېگەن بولدى. ھارام دېگەننىڭ يەنە بىر خىل مەنىسى، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئېنىڭدىن چەكلىگەن ئېھتىرامەن، ئاللا تائالانىڭ ھۆرمىتىنى بۇ ماۋزۇدا ساقلاش دېگەن مەنىدە. ئۇنىڭ ئۈچۈن ھارام. يصلي فيه كل يوم 70,000 من الملائكة ولا يعودون فيه أبدا. بۇ يەردە ھەر كۈنى 70,000 مالائىكە ناماز ئوقۇيدۇ. بۇ يەردە بىر كىرگەن پەرىشتە ئىككىنچى قېتىم كىرمەيدۇ دەپ مانا مۇنداق دېدى. ئەلى رەزىياللاھۇ ئەنھۇدىن ئاڭلىدىم دەيدۇ، يەنە خالىد ئىبنى ئەرئەرە بىلەك بىر يوللاردىن. نېمىدىن مەمۇر، بەيتۇل مەمۇر دېسەم، دېدى، ئۇ ئاسمان، ئالتىنچى قات ئاسماندىكى بىر ئۆي، ئېنىڭ ئۈچۈن زىيارەتگاھ دېيىلىدۇ، ئېنىڭغا ھەر كۈنى 70,000 پەرىشتە كىرىدۇ، بىر كىرگەن ئىككىنچى قېتىم قايتىپ كەلمەيدۇ، دېدى. يەنە ئەلى رەزىياللاھۇ ئەنھۇدىن سورالدى بەيتۇل مەمۇردىن. دېدىكى ئەلى رەزىياللاھۇ ئەنھۇ، بۇ ئاسماندىكى بىر مەسچىت، ئېنىڭغا زىيارەتگاھ دېيىلىدۇ. يەنى ھەر كۈنى 70,000 پەرىشتە كىرىدۇ ئېنىڭغا. بىر كىرگەن ئىككىنچى قايتمايدۇ دەپ ئەلى رەزىياللاھۇ ئەنھۇ مۇنداق دېدى. سورىدى ئىبنى كەۋۋا ئەلىدىن بەيتۇل مەمۇردىن. دېدى ئەلى، بۇ بولىدىغان بولسا بەيتۇل ئەتىق، وليطوفوا بالبيت العتيق، ئازاد، ھۆر. ئىنساننى ھۆرلەشتۈرىدىغان، ھۆرلۈككە چاقىرىدىغان بىر ئۆي بار ئىدى، ئېنىڭ ئىسمى بەيتۇل ئەتىقتى. مانا بۇ ئاسماندىكى بەيتۇل ئەتىق، ھەرەم بەيتۇللا، زېمىندىكى بەيتۇل ئەتىق، بەيتۇل مەمۇر ئاسماندىكى بەيتۇل ئەتىق. بۇنىڭغا ھەر كۈنى 70,000 مالائىكە كىرىدۇ. ئۇلارنىڭ ھەر بىرىنىڭ بىر بايراقلىرى بار. بايراقلىرىنى كۆتەرگەن ھالەتتە دېيىلىدۇ، ئۇلارغا براق دېيىلىدۇ. ئۇ بەيتۇللاغا، ئاسماندىكى بەيتۇل مەمۇرغا كىردى، ئېنىڭغا 70,000 مالائىكە، ئېنىڭدىن كېيىن ئىككىنچى قېتىم قايتمايدۇ، دېدى. يەنە ئەلى رەزىياللاھۇ ئەنھۇدىن سورىدى بىر ئادەم بەيتۇل مەمۇردىن، دېدىكى، بۇ بولىدىغان بولسا ئاسماندىكى بىر ئۆي، ئېنىڭ ئىسمى براق، يەنى زىيارەتگاھ، قەستۇل بەيت، بۇ يەردە بەيتۇل مەمۇرنى قەست قىلدى، دېدى. يدخله كل يوم 70,000 ملك، ثم لا يعودون فيه. 70,000 مالائىكە كىرىپ زىيارەت قىلىدۇ، تاۋاپ قىلىدۇ، ئېنىڭدىن كېيىن قايتىپ كەلمەيدۇ. يەنى باشقا مالائىكىلەرگە نۆۋەت كەلمەيدۇ دېگەن بولدى، دەيدۇ. دېمەككى، مالائىكىلەرنىڭ سانى قەدەر كۆپ ئىنسانلارنىڭكىدىن كۆپ. چۈنكى ئۇلار بەلكىم مالائىكىلەرنىڭ ئىنسانغا ئوخشاش ئۆلىدىغانلىقى توغرىسىدا ياكى قانچە يىل ياشايدىغانلىقى توغرىسىدا ھېچقانداق بىر مەلۇمات مەۋجۇت ئەمەسكى، ئەلۋەتتە، ئۇلار كۆپ ياشىشى كېرەك. ۋاللاھۇ ئەئلەم. ئىبن ئابباستىن ۋەلبەيتۇل مەمۇر دېگىنى ئۇ بولىدىغان بولسا ئەرشنىڭ قارشىسىدىكى، يەنى مالائىكىلەر سالغان بىر ئۆي. ئېنىڭغا 70,000 مالائىكە كىرىدۇ ھەر كۈنى. ئىككىنچى قېتىم قايتىشقا نۆۋەت تەگمەيدۇ. ئىكرىمىدىن، ئۇ مەن ھۈسەيىننىڭ يېنىدا ئولتۇرغانتىم، بەيتۇل مەمۇر توغرىسىدا سورالدى. دېدىكى، بيت في السماء بحيال الكعبة. كەبىنىڭ قارشىسىدا يەتتىنچى قات ئاسماندىكى بىر ئۆي، دېدى. مۇجاھىدتىن ھەم ئاللا تائالانىڭ ئەلبەيتۇل مەمۇر دېگەن سۆز توغرىسىدا، بيت في السماء يقال له الدرعة، يەنى زىيارەتگاھ دەپ ئاتىلىدىغان بىر ئۆي. ۋەلبەيتۇل مەمۇر دېگىنى بىزگە ئاللانىڭ پەيغەمبىرى تەرىپىدىن زىكىر قىلىندىكى، دېدى بىر كۈنى ئۆزىنىڭ ئەسھابىغا. هل تدرون ما البيت المعمور؟ دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام. ئۇلار دېدىلەركى، الله ورسوله أعلم، دېدى. دېگەندە پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق، فإنه مسجد في السماء تحته الكعبة، لو خر لخر عليها أو عليه، يصلي فيه كل يوم 70,000 ملك، إذا خرجوا منه لم يعودوا آخر ما عليهم. بۇ ئاسماندىكى بىر مەسچىت، ئېنىڭ ئاستىدا كەبە مەۋجۇتتۇر. ئەگەر ئۇ چۈشۈپ كەتسە، كەبىنىڭ ئۈستىگە چۈشكەن بولاتتى. ئېنىڭدا ناماز ئوقۇيدۇ 70,000 مالائىكە. ئۇلاردىن بىرسى شۇ يەردىن چىققىنى ئىككىنچى قېتىم كىرمەيدۇ، دەپ مانا مۇنداق دېدى. ئاڭلىدىم مەن زاھاكتىن، دېدى زاھاك، ئاللا تائالانىڭ سۆزى توغرىسىدا. ۋەلبەيتۇل مەمۇر دېگىنى، يزعمون أنه يروح إليه يوم 70,000 ملك من قبيلة إبليس يقال لهم الجن. زاھاكتىن ئاڭلىدىم دەيدۇ، ئۇبەي، بەيتۇل مەمۇر دېگەن ئۇ بىر گۇمان قىلىنارلار جەزمەن يەرۇھۇ ئىلەيھى. بارىدۇ ئۇ يەرگە ھەر بىر كۈنى 70 مىڭ مالائىكە، مەلەك، پەرىشتە، مىن قەبىلەتى ئىبلىس، ئىبلىسنىڭ قەبىلىسىدىن. دېيىلىدۇ ئۇلارغا جىن دەپ دەيدۇ زاھاك. بۇنىڭدا نەزەر بار. چۈنكى مالائىكىلەر جىندىن ئەمەس. ئىبلىس، شەيتان شۇ. شەيتان مالائىكىلەردىن ئەمەس. مالائىكە دېيىشلىك سەۋەب، ئاللا تائالا مالائىكىلەرنى سەجدە قىلىڭ دېدى، ئىللا ئىبلىس، پەقەت ئىبلىس بۇنىڭدىن مۇستەسنا دېگىنى، بۇ مۇستەسنا، ئىستىسنائى مۇنقەتى بۇ. شۇ يەردىن ئاندىن ئىبلىسنىڭ مالائىكىلەردىن ئىكەنلىكىنى دەۋا قىلىدۇ. ئۇنداق ئەمەس. ئاللا تائالا، وإذ قلنا للملائكة اسجدوا لآدم فسجدوا إلا إبليس كان من الجن ففسق عن أمر ربه أفتتخذونه وذريته أولياء من دوني وهم لكم عدو بئس للظالمين بدلا دەپ ئاشۇ يەردە ئىبلىسنىڭ جىندىن بولغان ئىكەنلىكى. بۇ يەردە زاھاك بىراز ئىشنى ئارىلاشتۇرمىش. ئىبن زەيد، ۋەل بەيتۇل مەمۇر دېگىنى ئاسماندىكى بىر ئۆي، ئاللاھنىڭ ئۆيى. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، جەزمەن ئاللاھ تائالانىڭ ئۆيى بار ئاسماندا، ئېنىڭغا ھەر بىر كۈن چىققان كۈنى بىر كۈنلا بولىدىكەن دېمەكچى. 70 مىڭ پەرىشتە كىرىدۇ، ئېنىڭدىن كېيىن ئۆيگە، ئاشۇنىڭدىن كېيىن قايتىشقا نۆۋەت تەگمەيدىغان بىر ئۆي، ئاللاھنىڭ ئۆيى بۇ. بەيتۇللا زېمىندىكى ئاللاھنىڭ ئۆيى بولسا، ئاسماندىكى ئۆي بەيتۇل مەمۇر، ئاسماندىكى ئاللاھ تائالانىڭ ئۆيىدۇر دەپ، بۇنىڭ دەلىلى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام دەيدۇ. يەنە ئەنەس ئىبن مالىكتىن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ مۇشۇنداق دېگەنلىكىنى دەيدۇ. ۋەل بەيتۇل مەمۇر فىسسەمائى ئەسسابىئە. بەيتۇل مەمۇر دېگەن يەتتىنچى قات ئاسماندىكى بىر بەيت. ئېنىڭغا 70 مىڭ مالائىكە كىرىدۇ. ئېنىڭدىن كېيىن قىيامەت قەدەر ئۇ مالائىكىلەر بىر كىرگەن ئىككىنچى قېتىم ئۇنىڭ قايتىپ كەلمەيدىكى، نۆۋەت تەگمەيدۇ. بەيتۇللانى تاۋاپ قىلىدىغانلارنىڭ كۆپلۈكىدىن دەيدۇ. دېمەككى، بۇ مۇنداق بىر دېگۈلۈك. ئەمما ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا ئادەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى ياراتىمىز دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، ونحن نسبح لك ونقدس لك. سەن دۇنيادا قان تۆپىلىك تۆكىدىغان، بۇزۇقچىلىقمۇ قىلالايدىغاننى ياراتقانسەن. بىز ساڭا، سېنى ھەمدۇ سانا ئېيتىمىز، ساڭا ئىبادەت قىلىمىز، سېنى مۇقەددەس بىلىمىز دېگەندە، إني أعلم ما لا تعلمون دېدى دەيدۇ ئاللاھ. مەن سىلەر بىلمىگەن نەرسىنى بىلىمەن. ئۇنىڭ ئۈچۈن ئىلاھنىڭ ئىرادىسىگە سىلەر قارشىلىق قىلماسلىقىڭلار كېرەك دېدى دەيدىغان ئايەت مەۋجۇت. ئېنىڭدىن كېيىن ئاللاھ تائالا وعلم آدم الأسماء كلها، ئادەم ئەلەيھىسسالامغا ئىسىم قويۇش قابىلىيىتىنى بەرگەندىن كېيىن، بارلىق نەرسىلەرنىڭ ئىسىملىرىنى سۆزلىگەندىن كېيىن، پەرىشتىلەرگە ئۇنى توغرا قىلدى. پەرىشتىلەر سۆزلىيەلمىدى. ئادەم ھەممىسىنى ئۇلارغا تەلىم بەردى. ئېنىڭدىن كېيىن ئاللاھ ئۇلارنىڭ ئۆزى ئادەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ئىلمىگە ئاللاھ ئالدىدا تەسلىم بولدى ۋە ھۆرمەت سەجدىسى قىلدى دېگەن ئايەتلەر مەۋجۇت. ئاللاھ تائالا يەنە، وما خلقت الجن والإنس إلا ليعبدون، مەن ئىنسان بىلەن جىننى ماڭا ئىبادەت قىلسۇن ئۈچۈن ياراتتىم دېدى. مالائىكىلەر توغرىسىدا ھېچبىر يەردە بۇلارنىڭ پەقەت لا يعصون الله ما أمرهم ويفعلون ما يؤمرون، ئۇلارنىڭ بىر ئىرادىسىز ئىكەنلىكى، ئۇلارنىڭ ئىرادىسى مەلەكىي قۇۋۋەتكە باغلانغان، ئۇلاردىن گۇناھ مەسىيەتنى تاللايدىغان، جەننەت دوزاخنى تاللايدىغان، ئىبادەت ياكى مەسىيەتنى تاللايدىغان بىر ئىرادىنىڭ يوق ئىكەنلىكى ھەممىمىزگە مەلۇم. قۇرئاننىڭ روھى بۇنىڭغا مۇۋاپىقتۇر. شۇڭا ئاللاھ ئىنسان بىلەن جىننى ئىبادەت ئۈچۈن ياراتتىم دېدى. پەقەت مالائىكىلەر كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇلارنىڭ بىر ئىرادىسىز، ئاللاھنىڭ ئىرادىسىگە باغلانغان بىر كۈللىي ئىرادىگە باغلانغان مۇتلەق ئىرادىلىك بىر مەخلۇق ئىكەنلىكى، ئۇلارنىڭ ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالاغا ھېچقانداق ئاسىيلىق قىلالمايدىغانلىقى، ئاللاھ تائالا ئۇلارغا نېمىنى بۇيرۇغان بولسا، شۇنى قىلىشتىن ئىبارەت نەرسىنى بېجىرەلەيدىغانلىقى، باشقا نەرسىنى بېجىرەلمەيدىغانلىقى توغرىسىدا ئايەتلەر ھەم مەۋجۇت. ئۇنىڭ ئۈچۈن بەيتۇل مەمۇر توغرىسىدا مانا مۇشۇنداق ئوخشاش بولمىغان ۋارىيانت رىۋايەتلەر مەۋجۇت. يەنە شۇنداقلا بۇنى ھەم تېخىمۇ بەك ئىزدىنىشكە، بەھس قىلىشقا ئەرزىيدۇ. ئەنەس ئىبن مالىكتىن يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالام مىراج ۋەقەسىنى بايان قىلغان ئەنەس ئىبن مالىكتىن رىۋايەت قىلىپ دەيدىكى، پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دېدى: مېنى مالائىكە، مەلەك ئۆرەتتى مېنى يەتتىنچى قات ئاسمانغا. بىر بىناغا كەلدىم. دېدىمكى، مەلەككە، بۇ نېمە دېسەم، دېدىكى، هذا بناء بناه الله للملائكة يدخله كل يوم 70,000 ملك يقدسون الله ويسبحونه لا يعودون فيه. 70,000 مالائىكە كىرىدۇ بۇنىڭغا ھەر كۈندە. ئۇلار ئاللاھنى مۇقەددەس دەپ تۇرىدۇ، تەسبىھ ئېيتىدۇ، لېكىن ئۇلارنىڭ بىر كىرگەن ئىككىنچى قېتىم كىرمەيدۇ دەپ مانا مۇنداق رىۋايەت قىلدى دەيدۇ ئەنەس ئىبن مالىك رەزىياللاھۇ ئەنھۇ. ئەنەس ئىبن مالىك ئەڭ بۈيۈك ساھابىلاردىن، شۇنىڭ بىلەن بىرگە يېشى ئۇزۇن بولغان ساھىب نەلەين، پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن بىللە بولسا، بىللە بارغان بىر ساھابە. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ۋاپاتىدىن كېيىنمۇ 50-60 يىل ئۇزاق ياشىغانلىقى ئۈچۈن، يۈز نەچچە يېشىدا ۋاپات بولغان ساھابىدىن بىرى، نۇرغۇن تابىئىنلارنىڭ تابىئىن بولۇشىغا مۇۋەپپەق بولغان مۇشۇ ئادەمنىڭ ئۆمرىنىڭ ئۇزۇن بولۇشى بىلەن دېيىلىدۇ. ۋاللاھۇ ئەئلەم. ئاللاھ تائالانىڭ سۆزى ۋەسسەقفىل مەرفۇ دېگىنى، مانا مۇشۇ جايدا ئەسسەما، ئاسمان دېگەن بولدى. ئۈستۈن قىلىنغان ئاسمان بىلەن قەسەم دېگەن بولدى. ۋەجەئەلەھا سەقفەن. سەقفەن دېگەن ئۆگزە دېگەن بولدى. لىئەننەھا سەمائۇن مىن ئەرض. چۈنكى ئۇ زېمىننىڭ ئۆگزىسىدۇر. كەسەمائىل بەيتىللەزى ھۇۋە سەقفۇھۇ. خۇددى ئۆينىڭ ئۈستىگە ئوخشاش. ساما دېگەن ئۈستۈن قانات دېگەن بولدى، ئۆگزە دېگەنمۇ بولدى. بىر ئادەم ئەلى رەزىياللاھۇ ئەنھۇ دېدىكى، سەقفىل مەرفۇ دېگەننى نېمە دەيسىز دېگەندە، ئاسمان دەيمەن دېدى. سەماھتىن ئەلىدىن، ئەلى رەزىياللاھۇ ئەنھۇ، ئەسسەقفىل مەرفۇ دېگىنى، ئەسسەقفىل مەرفۇ دېگەن سۆز بۇ يەردىكى ئاللاھ تائالانىڭ ئەسسەما، ئاسمان بىلەن، ئاسمان شاھىت بولسۇن دېگەن بولدى. ئەلى رەزىياللاھۇ ئەنھۇدىن دېدىكى، ئەلى رەزىياللاھۇ ئەنھۇ، سەئەلەھۇ رەجۇلۇن ئەنىسسەقفىل مەرفۇئى فەقالە ئەسسەما. بىر ئادەم ئەلى رەزىياللاھۇ ئەنھۇغا سەقفىل مەرفۇدىن سورىدى، ئۈستۈن قىلىنغان ئۆگزە دېگەن ئايەت. نېمە بۇ دېسە، ئاسمان دېدى. يەنى ئەلى رەزىياللاھۇ ئەنھۇدىن باشقا بىر ۋارىيانتلار بىلەن ئەسسەقفىل مەرفۇ دېدى. ئېنىڭدىن كېيىن، ۋەجەئەلنەس سەمائە سەقفەن مەھفۇزەن ۋەھۇم ئەن ئاياتىھا مۇئرىزۇن. جەزمەن بىز ئاسماننى ساقلانغان بىر قانداق قىلدۇق؟ ئۆگزە قىلدۇق. ئۇلار ئۇ ئاسماننىڭ ئايەتلىرىدىن ياكى كەۋنىي ئايەتلەردىن يۈز ئۆرۈگۈچىدۇر دېگەن ئايەتنى ئوقۇدى. ۋەكەئەييىن مىن ئايەتىن فىسسەماۋاتى ۋەل ئەرضى يەمۇررۇنە ئەلەيھا ۋەھۇم ئەنھا مۇئرىزۇن دېگەن ئايەتتە دېيىلگەندەك، ئۇلار ئاسماندا، زېمىندا كۆپلىگەن ئايەتلەرنى كۆرىدۇ. كۈندە دېگەندەك ئۇچرىشىدۇ، ئەمما ئۇنىڭدىن ئۇلار يۈز ئۆرۈگۈچىلەردۇر دېگەن ئايەتتە دېيىلگەندەك. مۇجاھىدتىن ۋەسسەقفىل مەرفۇ دېگەن دېدى، ئاسمان دېدى. يەنە قاتادىمۇ ئاسمان دېدى. ئىبن زەيدمۇ ئاسماننىڭ ئۈستى دېگەن گەپ دېدى. ۋەل بەھرىل مەسجۇر دېگەننىڭ ئۆزى ئاللاھ تائالانىڭ قىزىتىلغان دەريالار بىلەن قەسەم دېگىنى، بۇ توغرىسىدا ئەھلى تەئۋىل تالاش-تارتىش قىلدى. يەنى قىزىتىلغان، كۆيدۈرۈلگەن، ۋەتەئەۋۋەلە زالىكە ۋەلبەھرۇل مۇۋەققەد ۋەلمۇھەمما. قىزىتىلغان ۋە تۇتاشتۇرۇلغان، ئوت-تاشتەك قىلىنغان بىر دەريادىن بەھس قىلىدۇ. دېمەككى، ۋەلبەھرۇل مەسجۇر دېگەن بۇ ئايەت نازىل بولغاندا، ساھابىلار ۋە تابىئىن، تەبىئىي تابىئىنلارنىڭ ۋاقتىدىمۇ يەر شارىدا بۇنداق بىر دېڭىزنىڭ پارتلاپ ئاقىدىغان دېڭىزنىڭ ئۇلارغا نىسبەتەن مەلۇم ئەمەسلىكى مەلۇم. يەنى قىزىتىلغان دېڭىزلار، ئوت دېڭىزلىرى بۈگۈن، شۇنىڭغا ئوخشاش قىزىق سۇ ۋە ئوتقا ئوخشاش ئوتقاش سۈپىتىدە ئاقىدىغان دېڭىزلارنىڭ ئوتتۇرىغا چىقىشى بۈگۈنكى كۈندىكى دەۋردە مەۋجۇت. ئۇ ۋاقىتتا مەۋجۇت بولمىغانلىقى ئۈچۈن قىزىتىلغان پەقەت ئوتتاش قىلىنغان دېگەن مەنىلەرنى بەرگەن ۋە ياكى بولمىسا قىيامەت كۈنىدە قىزىتىلىدۇ دېگەن مەنىلەرنى بەرگەن ئاللاھ تائالانىڭ «وإذا البحار سجرت» دېگەن تەكۋىر ئايىتىنىڭ ئالتىنچى، تەكۋىر سۈرىسىنىڭ ئالتىنچى ئايىتىدە دېيىلگەندەك. مەنە دەيدىكى، ئەلى رەزىياللاھۇ ئەنھۇ يەھۇدىيلاردىن بىر ئادەمگە، «أين جهنم؟ جەھەننەم نەدە؟» دېدى. ئۇ ئادەم دېدىكى، «البحر» دېدى. دوزاخ شۇ، نېمە، دەريا شۇ دېدى. دېدىكى، «ما أراه إلا صارخا.» مەن بۇنىڭ راست دەۋاتقانلىقىنى كۆرۈۋاتىمەن دەپ، ھەزرىتى ئەلى يەھۇدىينىڭ سۆزىنى تەستىقلىدىكى، ئۇنىڭدىن كېيىن «وإذا البحار سجرت» دېگەننى ئوقۇدى. سۇجىرەت دەپ مۇخەففەف بولغان ھالەت. سۇججىرەت دېگەن ئوقۇغانلارمۇ مەۋجۇت، سۇجىرەت دەپ ئوقۇغانلارمۇچۇ مەۋجۇت دەيدۇ. ئاللاھ تائالانىڭ سۆزى توغرىسىدا شىمر ئىبن ئاتىيە دېدىكى، «والبحر المسجور» دېگىنى «بمنزلة التنور المسجور»، يەنى قىزىتىلغان تونۇر مەنزىلىدە. مۇجاھىدتىن ئەل-مۇۋەققەت دەپ مانا مۇنداق، «والبحر المسجور الموقد» دەپ مۇنداق دېدى. سۆزلەپ بەردى ماڭا يۇنۇس، دېدى، بۇ كىشى خەۋەر بەردى بىزگە ئىبن ۋەھب، دېدى، بۇ كىشى ئىبن زەيد، ئاللاھ تائالانىڭ سۆزى توغرىسىدا «والبحر المسجور» دېگىنى ئەل-مۇۋەققەت، كۆيدۈرۈلگەن دېگەن بولدى. ۋە ئوقۇدى ئۇنىڭدىن كېيىنچىمۇ ئىبن زەيد «وإذا البحار سجرت» دېگەننى. ئاشۇنىڭ مەنىسى «وإذا البحار ملئت وقال المسجور المملوء». توشقۇزۇلغاندا دېگەن مەنىدىن كېلىدۇ، دەيدۇ. قاتادىدىن «والبحر المسجور» دېگىنى مۇمتەلى دېگەن بولدى. «بل المسجور الذي قد ذهب ماؤه». يەنى باشقا مەنە، توشقۇزۇلغان ئەمەس، سۈيى سىڭىپ كەتكەن دېڭىز دېگەن بولدى دېگەنلەر مەۋجۇت. چۈنكى ئەرەب تىلىدىكى كۆپىنچە كەلىمە ۋە پېئىل ئىسىملارنىڭ ئۆز مەنىسى ئەمەس، قارشى مەنىسى كېلىدىغان لەپزىلەرمۇ كۆپ. ئۇنىڭ ئۈچۈن. مانا بۇ مەسجۇر، سەجەر دېگىنى قۇرۇغان ياكى بولمىسا قۇرۇپ كەتكەن ياكى كۆيدۈرگەن ياكى تولغان مەنىسىدە ياكى قۇرۇپ قالغان مەنىسىدىمۇ كېلىدىغانلىقىنى دەۋاتىدۇ. «والبحر المسجور» دېگەن دېدى، «سجره حين يذهب ماؤه ويفجر، ماؤه ويفجر». قىزىتىلغان چاغنىڭ ئۆزىدە ئېنىڭ سۈيى كېتىدۇ ئەمەسمۇ، ئېنىڭدىن كېيىن پارتلايدۇ. شۇنىڭ ئۈچۈن مەسجۇر دېگىنى سۈيى سىڭىپ، قىزىپ، قاينىغاندىن كېيىن پارتلىغاندا سۈيى يوقىلىپ كېتىدۇ. شۇنى دېگەن بولدى دەپ ئىبن ئابباستىن مانا مۇشۇنداق بىر رىۋايەت مەۋجۇت دەيدۇ. ئىبن ئابباس دەيدىكى، ئاللاھ تائالانىڭ سۆزى توغرىسىدا «والبحر المسجور» دېگىنى ئەل-مەھبۇس دېگەن بولدى دەيدۇ. ھەمدە ئەڭ توغرا سۆز، ئېنىڭ مەنىسى «والبحر المملوء المجموع ماؤه بعضه في بعض». يەنى بەزىسى بەزىسىگە كىرىپ كەتكەن، سۇلىرى توپلىنىپ، توشۇپ كەتكەن مۇنداق بىر دېڭىز دېگەن بولدى دېسەك توغرا. وذلك أن الأغلب من معاني السجر الإيقاد، كما يقال سجرة التنور أوقدت أو الامتلاء على ما وصفت. چۈنكى تولا ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ سىجارنىڭ مەنىسى ئىقاد، تۇتاشتۇرماق. تۇتاشتۇرغاندىن كېيىن قۇرۇيدۇ، قۇرۇغاندىن كېيىن بوش بولىدۇ دېگەن بولدى. چۈنكى دېيىلىدۇ، مانا، سجرت التنور دەيدۇ. تونۇرغا ئوت ياقتىم دەيدۇ. أوقدت دېگەن بولدى. أو الامتلاء على ما وصفت. ئەمدى بۇ توشاق دېگەن مەنىدە قانداق كېلىدۇ بۇ سىجار دېسە، لۇبەيدنىڭ شېئىرى بار بۇ توغرىسىدا. فتوسط أرض السريا وسدها مسجورة متجاورا ظلامها دەپ مۇنداق دېگەنتى، مۇشۇ يەردىكى مەسجۇرە مەملۇئە دېگەن مەنىسىدە كەلدى. ئوخشاشكى مانا ئىش. بۇنى ئەرەبلەرنىڭ شائىرى ئىشلەتكەن نەبر ئىبنى تەغلىب ئەل-ئۇقلى دېگەن شائىر. إذا شاء طالع مسجورة ترى حولها النبع والسما سقتها رواعد من صيف وإن من خريف فلن يعدما دەپ ئاينا دېگەنتى دەيدۇ. ئاشۇ يەردىكى مەسجۇرە مەملۇئە مەنىسىدە. ئەگەر بولسا سەجەرنىڭ مەنىسى مەغلۇب، يەنى غالىبىيەن، ئاشۇ بولىدىغان بولسا، يەنى مەملۇ بولىدىغان بولسا، بولغان ئىدى مانا دېڭىز. غەير مۇئەققەدىل يەۋم، بۈگۈنكى كۈندە نېمە بولمىغان بولاتتى؟ كۆيدۈرۈلمىگەن بولاتتى، دەيدۇ. بولدى، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا زىكىر قىلدى بۇ يەردە، جەزمەن سۈپەتلىدى بۇ دەريانى مەسجۇر دەپ. فبطل عنه إحدى الصفتين. ئۇنداق بولغاندىكىن، مەسجۇر دېگەندىكىن ئىككى سۈپەتنىڭ بىرى بۇ يەردە باتىل بولغان بولىدۇ. ئۇ سۈپەتنىڭ بىرى نېمە دېگەندە، ئىيقاد، كۆيۈش. صحت الصفة الأخرى التي هي له اليوم وهو الامتلاء لأنه كل وقت ممتلئ. ئۇنداق بولغاندىكىن يەنە بىر سۈپەت توغرا بولغان بولدى بۈگۈنكى كۈندە. ئۇ قايسى سۈپەت دېسە، دېڭىزنىڭ تولۇشى، توشاق. لأنه كل وقت ممتلئ، چۈنكى دېڭىز دائىم توشاق ئىكەنلىكىنى كۆرىمىز، دەيدۇ مۇپەسسىر. دېيىلىپتۇ، جەزمەن مۇشۇ دەرياكى توشقۇزۇلغان ياكى بولمىسا پارتلاتقان ياكى بولمىسا قىزىتىلغان دەرياكى، قەسەم قىلدى بىزنىڭ رەببىمىز نېمە بىلەن، ئۇ بولىدىغان بولسا، ئەرشنىڭ ئاستىدا بىر دەريا بارتى، شۇنى دېگەن بولدى دەپ، قىيلە ئاخۇن تەرىپىدىن شۇنداق دېيىلدى دەيدۇ. وكان عرشه على الماء. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ئەرشىسى سۇنىڭ ئۈستىدە دېگەن ئايەتكە مۇۋاپىقتۇر بۇنىڭ سۆزى ئەگەر. ئەلى رەزىياللاھۇ ئەنھۇدىن والبحر المسجور دېگىنى بەھر ئاسماندىكى، ئەلى رەزىياللاھۇ ئەنھۇنىڭ سۆزى بار ئىدى بۇ توغرىسىدا. ئاسماندىكى بىر دېڭىز، ئۇ بولىدىغان بولسا ئەرشنىڭ تەختىدە، وكان عرشه على الماء دېگەندەك دەپ، ئەلى رەزىياللاھۇ ئەنھۇدىن بىر رىۋايەت مەۋجۇت. ئابدۇللا ئىبن ئەمردىن البحر المسجور دېگەن دېدى، البحر تحت العرش. ئەرشنىڭ تەختىدىكى بىر دېڭىزنى كۆرسىتىدۇ بۇ دېدى. والبحر المسجور، يەنى بۇ ئەرشنىڭ ئاستىدىكى دەريا، دېڭىز. ئەبۇ سالىھتىن رىۋايەت قىلىنغان. شۇنىڭغا ئوخشاش ئەسەرلەر مەۋجۇت دەيدۇ. دېمەككى، ئۈستىمىزدىمۇ سۇ، ئاستىمىزدىمۇ سۇ، ئىنسانىيەت دۇنياسى، كائىناتنىڭ ھەر يېرىنى سۇ قاپلىغان دېمەكچى. ئاللا تائالانىڭ «إن عذاب ربك لواقع» دېگەن سۆزى، ئەلۋەتتە، جەزمەن سېنىڭ رەببىڭنىڭ ئازابى ۋەقە بولغۇچىدۇر دېگەن سۆزى، ئى مۇھەممەد، لكائن حال للكافرين به يوم القيامة. بۇ كاپىرلارنىڭ قىيامەت كۈنىدىكى ئەھۋالى مۇشۇ. ئەلۋەتتە، ئۇلارغا نىسبەتەن سېنىڭ رەببىڭنىڭ ئازابى چۈشكۈچىدۇر دېگەن بولدى. قاتادىدىن «إن عذاب ربك لواقع» دېگىنى، وقع القسم هاهنا، إن عذاب ربك لواقع وذلك يوم القيامة. قەسەملەرنىڭ جاۋابى مۇشۇ. ئاللا تائالانىڭ «ما له من دافع» دېگەن سۆزى، ما لذلك العذاب الواقع بالكافرين من دافع يدفعه عنهم فينقذهم منه إذا وقع. مۇداپىئە قىلغۇچىدىن يوق دېگىنى، ئاشۇ كاپىرلارغا ئازاب چۈشكەن ۋاقىتنىڭ ئۆزىدە، يەنى مۇداپىئە قىلىدىغانلار يوقكى، فينقذهم منه إذا وقع. چۈشكەن ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇلارنى قۇتقازغاي، بۇنداق ئەھۋال يوق دېگەن بولدى. ئاللا تائالانىڭ سۆزى، يوم تمور السماء مورا وتسير الجبال سيرا دېگىنى، قىيامەت كۈنى بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئاسمانلارمۇ جەريان قىلىدۇ، تاغلارمۇ ماڭىدۇ. يوم نطوي السماء كطي السجل للكتب يوم تبدل الأرض غير الأرض والسماوات وبرزوا لله الواحد القهار دېگەن ئايەتلەردە دېيىلگەندەك، وترى الجبال تحسبها جامدة وهي تمر مر السحاب صنع الله الذي أتقن كل شيء إنه خبير بما تعملون دېگەن ئايەتتە دېيىلگەندەك، ئاسماننىڭمۇ، زېمىننىڭمۇ ماڭىدىغانلىقى، ئاسمان ۋە زېمىننىڭ دەۋران ۋە جەريانىنىڭ ئۆكۈمى تۈگەيدىغانلىقى، ئاسمان ۋە زېمىننىڭ ھازىرقى ھالىتىدىن باشقا بىر ھالەتلەرگە ئۆزگىرىدىغانلىقى توغرىسىدا دېيىلگەن ئايەتلەردە دېيىلگەندەك. مور، يوم تمور والسماء تمور دىكى تمور. تكفأ وترحل في المشي. ماڭىدۇ دېگەن بولدى، دېدى. يەنى مر السحاب. نېمىنىڭ ماڭغىنىدەك؟ بۇلۇتنىڭ ماڭغىنىدەك. ئىبن ئابباستىن يوم تمور السماء مورا دېگىنى دەيدۇ، تحريكا، ئاسمان ھەرىكەتلەنگەن ۋاقىتنىڭ ئۆزىدە. مۇجاھىدتىن يوم تمور السماء مورا دېگىنى تدور السماء دورا، ئاسمان ئايلانغان چاغنىڭ ئۆزىدە. يوم نطوي السماء كطي السجل للكتب كما بدأنا أول خلق نعيده وعدا علينا إنا كنا فاعلين. قىيامەت كۈنى بىز ئاسماننى ئۆزىمىزنىڭ ئوڭ قولى بىلەن تۈرۈپ تاشلايمىز، خۇددى ئەۋراق، ۋاراقلارنى تۈرۈپ تاشلىغاندەك. للكتب. كما بدأنا أول خلق نعيده. ئېنىڭدىن كېيىن بىز بىرىنچى قېتىم ياراتقىنىدەك ئۇلارنى يەنە قايتا تىرىلدۈرىمىز. إنا كنا فاعلين، بىز بۇنى قىلىشقا قادىرمىز، دېگەن ئايەتتە دېگىنىدەك. والأرض جميعا قبضته يوم القيامة والسماوات مطويات بيمينه سبحانه وتعالى عما يشركون. قىيامەتتە ئىككىنچى قېتىم سۈر پۈۋلەنگەن ۋاقىتنىڭ ئۆزىدە زېمىنلار ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ قۇدرەت چاڭگىلىنىڭ ئۈستىدە بولىدۇ ۋە ئاسمانلارنى ھەم مطويات بيمينه، ئاللا ئۆزىنىڭ ئوڭ ئىلاھىي قولى بىلەن قانداق قىلغان بولىدۇ؟ قاتلىغان بولىدۇ. سۇبھانە. نېمىشقا بۇنداق بىر ئايەت كەلدى؟ زېمىن ئاللاھنىڭ قولىدا بولىدۇ، ئاسمان ئاللاھنىڭ ئوڭ قولىدا قاتلانغان بولىدۇ دېگەندىن كېيىن، سۇبھانە دەيدىغان بىر ئايەت كەلدى دېسە، ئىنسان، ئاللاھ تائالانىڭ قولىدا زېمىن بولىدۇ، ئوڭ قولىدا ئاسمان بولىدۇ دېسە، سېنىڭ ئوڭ قولۇڭ بىلەن سېنىڭ قوللىرىڭ كۆرۈنمىسۇن. ئاللاھ ئېنىڭدىن مۇنەززەھتۇر. عما يشركون، عما يصفون، ئۇلار سۈپەتلىگەن، ئۇلار شېرىك كەلتۈرگەن نەرسىدىن ئاللاھ مۇنەززەھتۇر دېگەننى بىلدۈرۈش ئۈچۈن ئاللاھ بۇنداق بىر ئايەتتىن كېيىن سۇبھانە كەلتۈردى. يەنى شۇ ئايەتتە دېيىلگەندەك، تدور دورا دېگەن بولدى. زەھھاكتىن يوم تمور السماء مورا دېگىنى استدارتها وتحريكها لأمر الله وموج بعضها في بعض. ئاسمان خۇددى دېڭىزنىڭ سۇلىرىغا ئوخشاش بىرسى بىرسىگە قېتىپ كېتىشى، ئېنىڭ ھەرىكەتلىنىشى، ئېنىڭ بىرسى ئايلىنىشى دېگەن بولدى دەيدۇ زەھھاك. تموج بعضها في بعض وتحريكها لأمر الله، ئاللاھ تائالانىڭ ئەمرى بىلەن ھەرىكەتلىنىشى دېگەن بولدى. ئىبن زەيد دەيدىكى، يوم تمور السماء مورا دېگىنى هذا يوم القيامة، أما المور فلا علم لنا به. ئاللاھۇ ئەكبەر. تمور السماء مورا دېگىنى قىيامەت كۈنى بولىدىغان ئىش ئۇ، يەنى مور دېگەننى تدور دېگەنلىرى بار، ئەمما بىزگە ئېنىق بىر مەلۇماتىمىز يوق، كەيپىيىتىنىڭ قانداق ئىكەنلىكىگە، دېدى ئىبن زەيد. ۋە يەنە باشقىلار، مورها تشققها إذا السماء انشقت يوم تشقق السماء بالغمام ونزل الملائكة تنزيلا دېگەن ئايەتلەر ھەم مەۋجۇت. يەنى ئاسمان يېرىلغان چاغدا، پارە-پارە بولغان چاغدا، بىر كۈنىكى تشقق السماء بالغمام، ئاسمانلار بۇلۇتلار بىلەن قانداق قىلغان چاغدا، تېشىلگەن، يېرىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە دېگەن ئايەتتە دېيىلگەندەك، تشققها، يەنى ئاسماننىڭ يېرىلىشى دېگەن بولدى، دەيدۇ باشقىلار. ئىبن ئابباستىن يوم تمور السماء مورا دېگەن، مانا ئىبن ئابباس دېدىكى، تشقق السماء دېگەن بولدى. ئاللاھ تائالانىڭ وتسير الجبال سيرا دېگىنى، تاغ ئۆز ئورۇنلىرىدىن تۈزلەنسە، يوقالسا، ھەرىكەتلەنسە، فتصير هباء منبثا. إذا وقعت الواقعة ليس لوقعتها كاذبة خافضة رافعة إذا رجت الأرض رجا وبست الجبال بسا فكانت هباء منبثا دېگەن ئايەتتە دېيىلگەندەك، تىتىلغان زۇڭلاردەك، چاڭ توزانلاردەك بولاپ كەتسە تاغلار دېگەن بۇ. والله المستعان. لخلق السماوات والأرض أكبر من خلق الناس ولكن أكثر الناس لا يعلمون. ئەلۋەتتە، ئاسمانلارنى يارىتىش، زېمىنلارنى يارىتىش ئىنساننى ياراتقانغا قارىغاندا ئەڭ بۈيۈك بىر كەشپىياتتۇر، ئىجادىيەتتۇر. لېكىن ئىنسانلارنىڭ تولىسى بۇنى بىلمەيدۇ. ئۇنداقتا ئاسماننى ياراتقان ئاللا، زېمىننى ياراتقان ئاللا، ئاسمان زېمىننى ئۆز قۇدرىتى ئىلاھىيسى بىلەن گۇمران قىلغان، چاڭ-توزاڭدەك قىلغان ئاللا، ئىنساننى ئۆلگەندىن كېيىن تىرگۈزەلمەمدۇ؟ ئەلۋەتتە تىرگۈزىدۇ، ھېساب ئالىدۇ دېگەننى ئۇقتۇرىدۇ. ئاللا تائالانىڭ سۆزى، يوم يدعون إلى نار جهنم دعا دېگىنى، فويل يومئذ للمكذبين الذين هم في خوض يلعبون. يوم يدعون إلى نار جهنم دعا. هذه النار التي كنتم بها تكذبون. ئەنە ئۇ كۈندە يالغانچىلارنىڭ ھالىغا ۋاي. ئۇنىڭ ئۈچۈن يالغانچىلىق ئەڭ بۈيۈك گۇناھتۇر. ويل يومئذ للمكذبين. ۋەل مۇرسىلاتىدا 13 يەردە كېلىشى مۇمكىن، ۋاللاھۇ ئەلەم. ولا تطع كل حلاف مهين، فلا تطع المكذبين ودوا لو تدهن، سۈرە قەلەمدە بىر يەردە كېلىدۇ. سۈرە مۇتەففىفىندە ويل يومئذ للمكذبين الذين يكذبون بيوم الدين وما يكذب به إلا كل معتد أثيم دېگەن، مۇتەففىفىندە بىر قانچە يەردە كېلىدۇ. مانا بۇ يەردە فويل للمكذبين دەپ كېلىدۇ. بۇنىڭدىن بىر ئىنسانغا نىسبەتەن، بىر مۇئمىن مۇۋەھھىدكە نىسبەتەن يالغان سۆزلەشنىڭ نەقەدەر جىنايەت ئىكەنلىكىنى بىلىۋېلىشقا بولىدۇ. بىز ئۇنىڭغا يەنە تەتۈر كەلتۈرىمىز. مۇشۇنچىلا ئايەتلەرگە رەغمەن مانچە يەردە يالغان گەپ قىلسا بولىدۇ دەيدىغان گەپنى قىلىمىز. ۋاللاھۇ ئەلەم. بىزنىڭ قۇرئانغا بولغان مەلۇماتىمىزنىڭ، چۈشەنچىمىزنىڭ تۆۋەن ئىكەنلىكى، قۇرئانغا بولغان مېھىر-مۇھەببىتىمىزنىڭ، ساداقىتىمىزنىڭ، سەمىمىيىتىمىزنىڭ، ئىشەنچىمىزنىڭ نەقەدەر زەئىپ ئىكەنلىكىنى ئۇقتۇرىدۇ. ئاللاھ تائالا 20گە يېقىن يەردە يالغانچىلارغا ۋاي دېگەي، يالغانچىلارنى قامچىلىغاي، ئەمما بىز ئېنىڭدىن يەنە يوچۇق چىقالمايمىز. شۇنىڭ بىرسى خوتۇنغا يالغان گەپ قىلسا بولىدۇ دېدى. ئۇ زامان خوتۇن ئەرگە يالغان گەپ قىلسىمۇ بولامدا؟ دېمەككى، تېگىدە بىر لالمىلىق بار. تېگى بوشلۇق بار. ئىشتاننىڭ ئېغى يۆللۈك بار. ئۇنىڭ ئۈچۈن بولاۋاتقان ئىشلار بۇ. بىرنى يۇيىمەن دەپ، يالغاننى يالغان بىلەن، ساختىنى ساختا بىلەن يۇيۇپ، كېتىۋاتقان گەپ. ئۇنىڭ ئۈچۈن يالغان ئېيتىشنى ساقلىنىش لازىم. جان چىقىپ كەتسىمۇ يالغان ئېيتماسلىق كېرەك. مۇھەممەد ئەلەيھىسسالام بىر چاپاننى كىيىپ جەڭگە چىققان ۋاقىتنىڭ ئۆزىدە ياشلارنىڭ مەسلىھەتى بىلەن، قېرىلار دېدى ئۇھۇد غازىتىدە، يا رەسۇلاللا، بۇ ياشلار بىراز قىزىققانلىق قىلغاندەك تۇرىدۇ. قىلمىغان بولساق، چىقمىغان بولساق مەدىنىنىڭ تېشىغا دېگەندە، پەيغەمبەر بىر كىيىمنى كىيگەندىن كېيىن، جەڭ كىيىمىنى كىيگەندىن كېيىن ساسى بولمايدۇ دېدى. بىز بۈگۈنكى كۈندە ھىيلە دېگىنىمىز ھىيلە يوق، ھىيلە قىلغىنىمىز ھىيلە يوق، بۈگۈن قىلغىنىمىز ئەتىسى يوق، ئەتە قىلغىنىمىز ئۆگۈنى يوق. بۇ چاپاننىغۇ مىڭ سېلىپ، مىڭ قېتىم كىيىدىغان بولۇپ كەتتۇق ھازىر. شۇنىڭ ئۈچۈن قۇرئان بىزگە نازىل بولمىدى دېگەندەك. الذين هم في خوض يلعبون، ئۇلار شۇنداق بىر ئىنسانلاركى، ئۇلار ئويۇن تاماشاغا چۆكۈپ كەتكەن دەيدۇ. يەنى ئۇلارنىڭ جىددىيلىكىمۇ ئويۇن، ئويۇنىمۇ ئويۇن. شۇڭا بۈگۈنكى كۈندە مەن مۇسۇلمان دېسەم، جىددىيمىسەن دەپ سورىشىمىز لازىم. بىرەر ئىشنى قىلىمەن دېسەم، جىددىيمىسەن دېيىشىمىز لازىم. جىددىيلىك يوق بۈگۈنكى كۈندە دۇنيادا. سىياسەت دەيدىغان بىر مۇناپىقلىق بار. ھەممىسى مەنپەئەتنىڭ ئۈستىگە قويۇلغان، مۇناپىقلىقنىڭ ئۈستىگە قۇرۇلغان. ئۇنىڭ ئۈچۈن سەدىقە قىلساقمۇ خەق نېمە دەيكى دەپ قىلىمىز. جۈمەگە بارساق، مۇنداق قاراپ، مەن ئەمدى 50گە كىرىپ قاپتىمەن. ساقال قويمىسام تېخى بولماس. مەن ئانچە-مۇنچە بىر ساقاللىرىمنى تۈزىتىپ، توپا كىيمىسەم تېخى بولماس. قىزىم ئەرگە تەگكۈدەك بوپتۇ. ئوغلۇم ئۆيلەنگۈدەك بوپتۇ. مۇنداق ئەتراپىغا قاراپ بېقىپ جۈمەگە بارىدىغان. تام مۇناپىقلىق. بىچارىلەر ئۇنى بىلمەيدىكەن. قىلغان ئىشلىرىمىزنىڭ ھەممىسى ساختىپەزلىكنىڭ ئۈستىگە قۇرۇلغان. بەزى ھۆكۈملىرىمىزمۇ شۇ. بىر ئىبادەت دېگەننى بىر ئىنسان ئۆز ئىرادىسى بىلەن، ھۆرىيىتى بىلەن، ئىخلاس، سەمىمىيىتى بىلەن قىلسا مەقبۇل بولىدىغان گەپ، قوبۇل بولىدىغان گەپ. بىر ئادەمنى مەجبۇر ناماز ئوقۇتقا سالساڭ، مەجبۇر يۈزىنى يۆگىگىنى سالساڭ، مەجبۇر ئۇنى قىل، بۇنى قىل، قىلمىساڭ، ئۇ بولىسەن، بۇ بولىسەن دەپ قورقۇتۇپ قىلسا، ئۇ ئىنساندا ئىبادىتى مەقبۇل بولامدۇ؟ چۈنكى ئىبادەتنىڭ مەقبۇل بولۇشى ئۈچۈن نېمە شەرت؟ رىيادىن ئۇزاق بولۇش شەرت، شېرىكتىن ئۇزاق بولۇش شەرت، سەمىمىي، سادىق، ئىخلاس بولۇش شەرت ئەمەسمۇ؟ شۇنىڭ ئۈچۈن سۆزدە، ھەرىكەتتە يالغانچىلىقتىن ساقلىنىش لازىم. يَوْمَ يُدَعَّوْنَ إِلَى نَارِ جَهَنَّمَ دَعًّا. ئۇلارنى قىيامەت كۈنى بۇ يالغانچىلارنى دەرزەخقە چاقىرىلىدۇ. چاقىرىلىپ، مانا، هَذِهِ النَّارُ الَّتِي كُنْتُمْ بِهَا تُكَذِّبُونَ. سىلەر يالغانچىلىقنىڭ ئۈستىگە ھايات پەلسەپەڭلارنى قۇرغانتىڭلار. شۇنداق بولغانلىقى ئۈچۈن ئۆلگەندىن كېيىن تىرىلىشنىمۇ يالغانغا چىقارغانتىڭلار، مانا مۇشۇ جەھەننەم سىلەرگە مەۋجۇت دەپ مىللەت چاقىرىلىدۇ. ئاللا تائالانىڭ الَّذِينَ هُمْ فِي خَوْضٍ يَلْعَبُونَ دېگەن سۆزى، ئۇلار دۇنيادا پىتنە-پاساتتا، يالغانچىلىقتا، ساختىپەزلىكتە، وَالِاخْتِلَاطِ فِي الدُّنْيَا يَلْعَبُونَ. دۇنيادا بارلىق ئىشلىرىنى جىددىيلىكنىڭ ئۈستىگە ئەمەس، ئويۇن-چاقچاقلىقنىڭ، جىددىيەتسىزلىكنىڭ ئۈستىگە قۇرغان. غَافِلُونَ عَمَّا سَائِرُونَ إِلَيْهِ مِنْ عَذَابِ الْآخِرَةِ. ئۇلارغا ئاخىرەتتە ئاللانىڭ ئازابى كېلىدىغانلىقى توغرىسىدا غاپىل بولغانتى. مانا مۇشۇنداق ئىنسانلارتى بۇ، دەيدۇ. ئاللا تائالانىڭ يَوْمَ يُدَعَّوْنَ إِلَى نَارِ جَهَنَّمَ دَعًّا دېگىنى، فَوَيْلٌ لِلْمُكَذِّبِينَ يَوْمَ يُدَعَّوْنَ. يالغانچىلارغا، ساختىپەزلەرگە ۋەيل بولسۇن. ئۇلار قىيامەت كۈنى مۇنداق چاقىرىلىدۇ دېگەن بار. يُدَعَّوْنَ دېگىنى يَوْمَئِذٍ، ئۇنىڭدىن بەدەل بار. قاچان چاقىرىلىدۇ دېسە، قىيامەت كۈنى دېگەن بار. ئىبن ئابباستىن يَوْمَ يُدَعَّوْنَ إِلَى نَارِ جَهَنَّمَ دَعًّا دېگىنى يَرْفَعُ فِي أَعْنَاقِهِمْ حِينَ يَرِدُ النَّارَ. ئۇلار دەرزەخقە كەلتۈرۈلگەن چاغدا گەدەنلىرىدىن ئىتتىرىلىدۇ ئۇلار دېگەن بار. ئىبن ئابباستىن يَوْمَ يُدَعَّوْنَ إِلَى نَارِ جَهَنَّمَ دَعًّا دېگىنى يُدْفَعُونَ، يەنى ئىتتىرىلىدۇ دېگەن بار. وَسِيقَ الَّذِينَ كَفَرُوا إِلَى جَهَنَّمَ زُمَرًا حَتَّى إِذَا جَاءُوهَا. سىيق سۈرۈلىدۇ. ئۇ ئۆزى كەلمەيدۇ، ئۇ ھەيدەپ ئاپىرىلىدۇ دېگەن بار. دېگەن ئايەتنىڭ مەزمۇنىغا ئاساسەن ئىبن ئابباستىن سۈرۈلىدۇ ئۇلار. يُدْفَعُونَ فِيهَا دَفْعًا. ئىتتىرىلىدۇ دېگەن بار دەيدۇ. ئىكرىمە ھەم ئۇلار جەھەننەمنىڭ ئازابىغا ئىتتىرىلىدۇ دېگەن بار دەيدۇ. مۇجاھىد ھەم يُدَعَّوْنَ إِلَى نَارِ جَهَنَّمَ دېگەن ئىتتىرىلىدۇ دېگەن بار دەيدۇ. قاتادە ھەم يَزْعُجُونَ إِلَيْهَا إِزْعَاجًا، ئۇلارنى قىستاپ ئاپىرىلىدۇ دېگەن بار دەيدۇ. زەھھاكتىن ئەمدى يَوْمَ يُدَعَّوْنَ إِلَى نَارِ جَهَنَّمَ دَعًّا، دَعْ، الدَّفْعُ وَالْإِرْهَاقُ، ئۇلارنى مەجبۇر ئىتتىرىش دېگەن بار دەيدۇ. ئىبن زەيد ھەم يُدَافِعُونَ دَفْعًا دېدى. ئۇنىڭدىن كېيىن ئاللا تائالانىڭ فَذَلِكَ الَّذِي يَدُعُّ الْيَتِيمَ دېگەن ئايەتنى ئوقۇدى. يَدُعُّ، يُدَعُّ ئىتتىرمەك، يەنى دىننى يالغانغا چىقارغانلارنىڭغا ۋاي. شۇمۇ يُكَذِّبُ بِالدِّينِ. فَذَلِكَ الَّذِي يَدُعُّ الْيَتِيمَ. ئۇلار بولىدىغان بولسا يېتىملەرنى دۆسكۈچلىگەن، يېتىملەرنى ئارقىسىغا ئىتتىرگەن ئىنسانلار دېگەنتى. ئۇنداق بولغاندىن كېيىن مۇشۇ يەردىكى يُدَعُّونَ، يَدُعُّ مەنىسىدىكى ئىتتىرىش دېگەن مەنىدە. يەنى يَدْفَعُ دېگىنى يَغْلُظُ عَلَيْهِ، قوپاللىق بىلەن ئىتتىرىلىدۇ دېگەن مەنىدە. هَذِهِ النَّارُ الَّتِي كُنْتُمْ بِهَا تُكَذِّبُونَ. ئۇلارغا دېيىلدىكى، مانا مۇشۇ بىر دەرزەخ جەھەننەمكى، سىلەر ئۇ جەھەننەمنى دۇنيادا يالغانغا چىقىراتتىڭلار. تانىتىڭلار ئۇنىڭغا ۋە كېلىشىڭلارگە. فَتَصْلَوْهَا. ئۇنداق بولغاندىكىن بۈگۈنكى كۈندە كۆرۈڭلار بۇنى. يەنى سىلەرنى ئازابلايدۇ، سىلەرنىڭ رەببىڭلار بۇنىڭ بىلەن دېدى. يُقَالُ لَهُمْ، بۇ يەردە ئۇلارغا شۇنداق دېيىلىدۇ دېگەن لەپزى جالالە تەرك ئېتىلدى. نېمىشقا؟ بۇ يەردىكى كالام سىياقى ئېنىڭغا دالالەت قىلغانلىقى ئۈچۈن دېدى. ئۇلارغا دېيىلدىكى، أَفَسِحْرٌ هَذَا أَمْ أَنْتُمْ لَا تُبْصِرُونَ اصْلَوْهَا فَاصْبِرُوا أَوْ لَا تَصْبِرُوا سَوَاءٌ عَلَيْكُمْ إِنَّمَا تُجْزَوْنَ مَا كُنْتُمْ تَعْمَلُونَ. مانا مۇشۇنىڭ ئۆزىمۇ سىلەرگە نىسبەتەن بىر ھەقىقەت ئەمەسمۇ؟ سىلەر كۆرمەمسىز يا؟ كىرىڭلار بۇ جەھەننەمگە. سەبرى قىلىڭلار ياكى سەبرى قىلماڭلار، سىلەرگە نىسبەتەن بەرىبىر. سىلەر ئەمەل قىلغان نەرسەڭلارنىڭ جازاسىنى تارتىلىسىلەر پەقەت ۋە پەقەت دېيىلىدۇ. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا مانا مۇشۇ يالغانچىلارنى سۈپەتلەپ دېدىكى، ئۇلار دەرزەخقە قىيامەت كۈنى كېلىدۇ. ئۇلارغا مۇشۇمۇ سېھىرمۇ؟ ئىلاھىي ۋەھىيلەرنىڭ ھەممىسىنى ھەر قاچان چوڭ داداڭلار، شەيتانىي چوڭ دادىلىرىڭنىڭ ھەممىسى بۇ سېھىر دېگەن. نۇھ ئەلەيھىسسالامغىمۇ سېھىر دېگەن، ساھىر دېگەن ئىشلەتكەنتىڭلار، مۇساغىمۇ شۇ، ئىساغىمۇ شۇ. بارلىق پەيغەمبەرلەرگە ئەۋەتكەن ۋەھىيلەرنىڭ ئۆزىنى بىرىنچى قېتىم سېھىر دېگەنتىڭلار، مۇھەممەد ئەلەيھىسسالامغىمۇ ساھىر ئېلىپ كەلگەن بۇ ئىلاھىي ۋەھىي. سېھىر دېگەنتىڭلار، مۇشۇمۇ سېھىرمۇ دەپ قوپاللىق قىلىندۇلار. أم أنتم لا تعاينونه، ياكى شۇنى كۆرمەيۋاتامسىز يا بۇنى؟ بۇلارغا قوپاللىق قىلغانلىقى ئۈچۈن دېيىلىدۇ. بۇ يەردىكى «أفا»دىكى ئىستىپھام تەۋبىخ ئىستىپھامىدۇر دەيدۇ. اصلوها دېگىنى كىرىڭلار، تېتىڭلار مۇشۇ دوزاخنىڭ ئازابىنىكى، سىلەرنى يالغانغا چىقىرىپتۇ. كىرىڭلار. ئۇنىڭ ئەلىمىگە، قاتتىقلىقىغا سەبر قىلىڭلار ياكى سەبر قىلماڭلار، سىلەرگە نىسبەتەن بەرىبىر ئوخشاشتۇر. پەقەت ۋە پەقەت سىلەر ئەمەل قىلغان نەرسەڭلارنىڭ جازاسىنى تارتىسىلەر. ما تجزون إلا أعمالكم دېگەن بولدى. لا تعاقبون إلا معصيتكم في الدنيا. چۈنكى بۇ يەردە سىلەرنىڭ بۇ يەردە ئازابلىنىشىڭلىكى سەۋەب سىلەرنىڭ دۇنيادا سىلەرنىڭ رەببىڭلارغا ئاسىي بولغانلىقىڭلار تۈپەيلىدىن ۋە سىلەرنىڭ رەببىڭنىڭ نېمىتىگە، ۋەھدانىيىتىگە تانغان ۋە كۇپران نېمەت قىلغانلىقىڭلار ئۈچۈن دەپ مانا مۇشۇنداق دېيىلىدۇ. سبحانك اللهم وبحمدك، أشهد أن لا إله إلا أنت، نستغفرك ونتوب إليك.